تے یار زین خان دے چینل کوں سبسکرائب کرو، زیادہ توں زیادہ شیئر کیتا کرو، نیوے شیئر کریندے۔ شیئر۔ السلام علیکم، میں زین خان بلوچ، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے بلوچ ولاگ۔ امید کرنا سارے بھائی دوست ٹھیک ہوسن تے اللہ دے کرم تے فضل نال۔ اڄ دا مزیدار جیہاں ولاگ کرنا سٹارٹ۔ تے جئیں بھائی میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو۔ تے پچھے مزیدار جیہاں ولاگ کرنا سٹارٹ۔ تے اے ودے شیری خان تے کنگھی شنگھی ݙیندا پیا ہئی۔ تے ویور کیا نے سوہݨے سوال، کیویں طبیعت صحت ہے؟ تے ویور اڄ عید دا ݙوجھا ݙینہوار، تہاکوں مبارک ہووے۔ تے ویور اڄ تہاکوں ݙکھیسوں گاؤں وچ لوک عید کیویں منیندے پئن، تے او گاؤں وچ عید دا کیویں مزہ آندے۔ تے پہلے شیری خان کولوں گھندے ہیں نکا جیہا انٹرویو۔ ہاں شیری خان، سݨا حال، عید تیری کیویں گزردی پئی ہے؟ ٹھیک گزردی پئی ہے۔ تے ویور حالی تاں اساں اوہو پراݨے کپڑے پاتی ودے ہیں۔ تے ایݙو احسان وی ودے۔ سݨا احسان، کیویں تیری عید گزردی پئی ہے؟ ٹھیک گزردی پئی ہے۔ ٹھیک گزردی پئی ہے۔ تے ویور حالی تاں کم شم کریندے ودے ہیں، تے حالی اساں وی کپڑے پراݨے پاتی ودے ہیں۔ تے میں دھاں شاں گھناں تے وت کپڑے شپڑے نویں پا گھناں تے وت تہاݙے نال ملدے ہیں، ٹھیک ہے۔ تے ویور اساں کیا نے فائنلی تیار شیار تھی ڳئے ہیں۔ اساں فریش تھی کے کپڑے شپڑے ݙوہیں میں تے شیری پا گھدے ہیں۔ تے ٻہوں ہی لیٹ تیار تھئے ہیں، 6 وڄے تیار تھئے ہیں۔ تے کوئی کم شم میں او کیتے ہیں۔ تے ویور کیا نے تیار اساں کیوں تھئے ہیں تہاکوں ݙسینے۔ تیار ایں تھئے، فیمس یوٹیوبر ملک نومی چھنا نہیں، او ویور اتھاں آندا پئے، انہاں نال تہاکوں ملاقات کرویسوں۔ تے ایویں ملݨ آندے پئن تے انہیں کولوں تہاکوں ملوینے ہیں۔ آؤ ڄلو۔ تے ماشاءاللہ ویور کیا نے نومی بھائی ساݙے کولوں آ ڳئے تے ٻہوں زیادہ لیٹ تھی ڳئی، رات تھی ڳئی، نومی بھائی ٻہوں لیٹ تھی ڳئے نا۔ جی ہاں۔ تے نومی بھائی کیا نے چائے شائے پیتی ہے، بوتل شوتل پیتی ہے تے ہݨ تیاری کیتی کھڑن ونڄݨ دی۔ تے میری طرفوں نومی بھائی تہاکوں عید مبارک۔ خیر مبارک، میری طرفوں وی۔ جی، تے جیڑھے تہاݙے ݙیہدے پئن انہاں کوں عید مبارک۔ عید مبارک۔ تے ساݙے ݙوہیں دی طرفوں وی تہاکوں عید مبارک ویور۔ تے یار زین خان دے چینل کوں سبسکرائب کرو، زیادہ توں زیادہ شیئر کیتا کرو، نیوے شیئر کریندے۔ شیئر۔ تے ایݙو نومی بھائی ویندے پئن، ݙیکھ سڳدے وے۔ فائنلی ویور نومی بھائی چلے ڳئے ہن، ٻہوں ہی مزہ آیا ہے نومی بھائی۔ تے آئے شام کوں ہن، تے ولا کیا نے ولاگ نہیں وی بݨا سڳا، تے بھائی انجوائے کیتا سے۔ تے انہیں بعد وت او چلے ڳئے ہن ہݨ، تے اساں ہݨ ٻہوں زیادہ تھک ڳئے ہیں ویور۔ تے تو وت اڳلے ولاگ وچ ملسوں، حال تک جئیں بھائی میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا سبسکرائب کر گھنو۔ اللہ حافظ۔